Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Donc voilà, je viens de visionner la vidéo de notre frère Ghanou à propos des massacres. À propos des massacres qui sont perpétrés au niveau du sud algérien. حتى la faune et la flore تاعنا ما سلكتش. Rien. حتى حاجة ما bon. Le message, je voudrais bien, je pense que je sais pas moi, les gens qui sont à la tête de ce gouvernement ou de cette nation ont perdu tout lien. Donc ils ne sont pas concernés par le sort du pays. Je pense que الواحد راه يطبل في الماء إذا كان يحوس يدير adresse des messages ولا يهضر معاهم ما يسمعوش. Ils sont ailleurs, ils vivent dans leur petite bulle, ils sont dans leur monde et tout ce qui compte c'est leurs intérêts, leurs luxures, leurs comptes bancaires, leurs transactions, etc. Mais je m'adresse soi-disant الوحدين اللي رانا دائما نشنعوا ونقولوا بلي ولاد الشعب وبلي ils font partie de nous, bien qu'ils sont utilisés pour nous opprimer, pour nous oppresser, pour وشنو هي on garde toujours le bon espoir بلي un de ces jours ils vont se rappeler من جايين هاد العباد هادو au service de qui ils sont réellement. Donc je m'adresse à la police, je m'adresse à la gendarmerie, je m'adresse aux militaires, je m'adresse... Wallahi, l'image que notre frère Ghanou a montré en voyant la gendarmerie, maintenant, elle est le porte-garant, c'est elle le serviteur des destructeurs de notre cher pays. يعني الناس اللي يجيو يهدوا البلاد شكون اللي يأس عليهم؟ تعس عليهم لا جندرموري. الناس اللي يقمعوا العباد في البلاد شكون؟ لا بوليس. pourquoi, pour qui, pour quelle raison يعني est-ce que le fait de faire partie de ces corps ça y est ne fait plus de nous des citoyens. صاي يعني كي تولي بوليسي ولا تولي جدارمي ولا تولي ميليتار ولا صاي ماراك جزائري، ما فقدت الإحساس بالانتماء إلى هذا الوطن، أنت تنتمي لمصالح عباد. Tu n'es plus au service de cette nation, tu es au service de tes chefs, quoi qu'ils te disent, même si ça va à l'encontre de ta conscience, même si ça va à l'encontre de tes principes, même si ça va à l'encontre de ton éducation. يعني ما بقاش الناس هادو اللي كانوا في لا لوندروفر هكا يأسوا وعلى على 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 على, على ما نحطهمش عباد، انا نحطهم كلاب صاعره جايه تهدلنا في البلاد وجايه تهتك حرمه البلاد، جايه تهتك دي سيمبول دي يعني ils vont ce qu'ils ne peuvent pas faire dans d'autres pays qui se respectent parce qu'ils savent très bien باللي خليه يمشي يديرها باغ اكزومبل اون اوروب ولا يمشي il va chasser l'ours. Même si le chef du gouvernement leur accorde un simple petit policier ما يسلكوش معاه. Parce qu'il sait, il est au service de qui? Il est au service de sa nation. Il a une conscience. Alors que chez nous لا معليش سما دروك لهاد لي فونكسيونير دو ليطا ولاو يقدروا غير علينا حنا ولاو يقدروا غير على الشعب. ما يقدروش على هاد الشيفان هادو اللي راهم يهتكوا في الاعراض ويهتكوا في الارزاق ويهتكوا في الثروات وفي الارض نتاع البلاد ماتت 1.5 مليون شهيد باش نتوما دروك اللي فوزات سونسي اتر مانيش عارف انا ولاد الشهداء وليتو دروك ولاد الرعيان، وليتو ولاد الرعيان تتمشاو بالامر نتاعهم وترقدوا بالامر نتاعهم وتنوضوا بالامر نتاعهم وتهتكوا لنا اعراضنا بالامر نتاعهم وتضربونا بالامر نتاعهم وتحبسونا بالامر نتاعهم وتقتلونا بالامر نتاعهم. Vous êtes au service de qui? ما بقاتش فيكم une conscience quelle qu'elle soit. ماذا بينا نسمعوا هكا مانيش عارف انا. قال ما bon je sais que ça existe mais bon apparemment هما aussi ils sont embourbés, une petite minorité qui est embourbée dans une grande majorité de malfrats, que ça soit pour la police ou la gendarmerie ou ما بقى حتى واحد اللي قلبه حي
ما بقى حتى واحد اللي دمه سخون، كاع كليتو قلوبكم. سي كوا سا؟ يجي وحدين من قطر ولا مانيش عارف منين، انا من تطاوين لي با قاعدين دو كيل دروا. لو كان تقبضوها انا الجيريان كي اونفران لا لوا واللي راه في بلاده وبغى مانيش عارف انا وشي، هذاك الوقت نو هذاك يدخل للحبس. بصح بار كونتر هادو je sais qu'il y a beaucoup de gens dans ces institutions qui font un travail extraordinaire. Grâce à eux, on se préserve de pas mal de fléaux, etc. Mais il y a aussi une grande majeure partie اللي ما عندها حتى ذمة، اللي ما عندها حتى ذمة. Et donc je ne sais pas يعني comment faire la différence qui fait quoi et comment، والله ما على بالي. اختلط الحبيل بالزبيل. Donc tout se ressemble à tout et à n'importe quoi. Donc voilà, c'était dans le même sens de mon frère Ghanou. C'est un appel للناس اللي مازال عاد عندهم ضمائر حية، اللي مازال عاد عندهم قلب ينبض وياكلهم. ما وباش واسكون فا كوم سا، واسكون فا كوم سا. ناس هاد الكلاب اللي راهم يحكموا فينا راهم داينا الهاويه يوم بعد يوم، ساعه بعد ساعه. دروك سني بلو دوفونو اون افير دو جينيراسيون، سي دوفونو اون افير دو دور دو جور دو سومان. سي بون اوني او زابور دو ليكسبلوزيون، وهما ان فون راهم زايدين في الطغيان وفي العميان نتاعهم. الشعب راه مطرطق ما لاحقش ياكل، وهما خطره يعرضوا لك مارادونا يعطوه مليون اورو، خطره جايبين اليسا، خطره جايبين الراجل كحل، خطره جايبين الناس تصيد، جايبين مي سون فوتي بيردومون لو غاز دو شيست. اون بارلي ام انتربريز جايين بور ليكسبلوطا. يعني سي كوا سا، سي كوا ورانا رايحين؟ ويزيدوا يطالبوا بالعهده الرابعه، ولا السيد مازال ما لاحقش حتى يلبس لي كوش وحده، غير لبسوهم له. وما مي سي با بوسيبل. اوني دوفونو خرفان لهاد الدرجه. جو نسي بلو والله العظيم ما على بالي. لا اله الا الله محمد رسول الله. اللي مازال باقي في راسه عقل يفهمنا. هذا هو، والسلام عليكم ورحمه الله.